ڪي صوفي شاعر آهن جيڪي اسان جي شاعرن شاعري ڪري پوء اٻوجهه ماڻهن کي ڀلائيندا آهن. ان چيو ته ڪو رحمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي منهنجو سجدو انهي کي آ جيڪو انسان جي پاسي. اوهان جون حالتون ڏسندي اسان جو روح روئي ٿو. جي تنهنجو مذهب اهو آهي ته آئون آهيان شيطان جي پاسي. ٻي شاعر ان کي جواب ڏنو ته اسين قرآن جي پاسي رهون رحمان جي پاسي، ڪرڻ انسان کي سجدو وڏي نقصان جي پاسي، خدا ۽ خلق جي لعنت وسي شيطان تي هردم، شرارت شوق جي کي آ رهي شيطان جي پاسي، اسين قرآن جي پاسي. پوء جيڪي قرآن جي پاسي آهن ٻئي هٿ بلند ڪري چئو سبحان الله. سبحان الله اهڙي ٿي وڃي جو صوفين جون ننڊون ڦٽي وڃن. بلند آواز سان گڏجي چئو سبحان الله. گلائون عالمن جون بس اهي اڄ ڪل وڏا صوفي. شاڪا ڀائي ٿوري پارت اٿئي ٿوري گوڏي. گلائون عالمن جون بس اهي اڄ ڪل وڏا صوفي. گناهه گفتار جن جو گس اهي اڄ ڪل وڏا صوفي. گناهه گفتار جن جو گس اهي اڄ ڪل وڏا صوفي. رکن ڇا ياد روزن کي نمازن کان نٽائن ٿا. وضو ويهي ڪندا سي ڇا ڏندڻ به نه لڳائن ٿا. رڳو ئي ڏوڪڙن خاطر به هو باجا وڄائن ٿا. لکي ته شعر شيطاني ڳليون ۽ ڳوٺ ڳائن ٿا. ميرا جيڪي ڌوئن منهن مس اهي اڄ ڪل وڏا صوفي. جيڪي منهن به ڪونه ٿا ڌوئن عالمن جون گلائون ٿا ڪن. اهڙي سبحان الله چئو جو انهن تاڻي آواز پهچي. بلند آواز سان چئو سبحان الله. ميرا جيڪي ڌوئن منهن مس اهي اڄ ڪل وڏا صوفي. گلائون عالمن جون بس اهي اڄ ڪل وڏا صوفي. گناهه گفتار جن جو گس اهي اڄ ڪل وڏا صوفي. مٿا ٽيڪي مزارن تي اهي معراج ٿا سمجهن. پئي مخلوق جي پيرين وڏو سي تاج ٿا سمجهن. پئي پوري سڀن جي ٿئي هتان سي عاج ٿا سمجهن. نسي ماڳي متن موڙيل معلبو تاج ٿا سمجهن. عقل کان جي بڻيا بي وس اهي اڄ ڪل وڏا صوفي. گلائون عالمن جون بس اهي اڄ ڪل وڏا صوفي. گناهه گفتار جن جو گس اهي اڄ ڪل وڏا صوفي. نه ٿا قرآن کي سمجهن ٻيوائيء کي ته سمجهن ڇا؟ عهد الله اڪبر جي وڏائيء کي ته سمجهن ڇا؟ محمد مير مٺڙي جي مٺائيء کي ته سمجهن ڇا؟ چوان سچ سولنگي يوسف سچائيء کي ته سمجهن ڇا؟ جلد جهنم ڏيڻ جي ڏس اهي اڄ ڪل وڏا صوفي. گلائون عالمن جون بس اهي اڄ ڪل وڏا صوفي.